اللہ ڄاݨدے سجاد دے ڳل اچ ٻاہیں پائی آندی اے۔ آہدی آندی اے، کدے پئی ویندی ایں؟ سجاد آہدے، اُدے پئی ویندی ایں جدوں جیندا کوئی نہیں ولدا۔ بھئی کیا بات ہے تہاݙی۔ بزرگ آہدے آئن، سجاد آیا تے ادھر آ، چابی ݙے، میں اندر بھیݨ ٻہاواں۔ اے بے غیرت آہدے، سجاد، ست دے ست دروازے کھلے ہوئے نی۔ بزرگ آہدے آئن، پہلی کوٹھی، ݙوئی کوٹھی، تری کوٹھی، چپ کر کے لڳی آئی ہے۔ جدے چوتھی کوٹھی آئی ہے، بھرا دا ڳل گھٹݨ لڳ ڳئی ہے۔ آہدی ہے، سجاد بھرا، ݙاڈھا اندھارا ہے ظلم دا۔ جوانیاں ماݨو، نوکر آں۔ اے تاں جی بابا جی نوکر آں، اے تاں بڑی منظوری والی مجلس۔ مولا انہاں نوں وݙے رنگ لاوے ترکڑاں نوں۔ اللہ ڄاݨدا ہے، پنجویں کوٹھی آئی ہے۔ آہدی ہے، سجاد اتھائیں لہہ۔ ہائے۔ سجاد آہدے، صابر دی دھی ایں، صبر کر، اڄاں ݙو کوٹھیاں ہور راہندیاں نی۔ چھیویں کوٹھی آئی ہے، بھرا دے زنجیراں نوں قابو ہو ڳئی ہے۔ جݙاں ستویں کوٹھی آئی، آہدی ہے، مینوں تیری داڑھی نظر نہیں پئی آندی۔ زندگی انہیں، مینوں توں نظر نہیں پیا آندا۔ سجاد آہدا، اتھائیں لہہ آ۔ آہدی ہے، کلی کیویں لہاں؟ بزرگ آہدے آئن، ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳیا ہے۔ سجاد ارادہ کیتا ہے، اپݨے ڳل اچوں بھیݨ دیاں ٻاہواں چھڑاواں۔ اللہ ڄاݨدا ہے، سڄی چھڑیندا ہے، سکینہ کھٻی چا پیندی ہے۔ وت کھٻی چھڑیندا ہے، وت سڄی چا پیندی ہے۔ بھیݨ دیاں ݙوہیں ٻاہیں ڳل اچوں جدا کیتیاں۔ سکینہ دیواراں دے نال ٹکراں مارݨیاں شروع کیتیاں۔ آہدی، اڄ پتہ لڳ ڳیا ہے، میں موئے ہوئے پیو دی دھی ہاں۔ ہاں، اڄ میرا بابا، آباد رہو، تہاݙی حیاتی ہووے۔ مرحوم موچ آلا اتھائیں بند پڑھدا ہئی، ریاض حسین شاہ، او مرحوم پڑھدا ہئی، جیویں پکھی پھردا ہے وچ پنجرے دے، نہیں ٹٹدی تار قفس دی، ودی نال دیوار دے، ودی نال دیوار۔ تیری حیاتی ہووے یار، ودی نال۔ اچھا جے تیرا دل بݨ ڳیا ہے، بڑا پراݨا جیہا بند یاد آ ڳیا انہاں جواناں دے حصے دا، تائیں آہدا پیاں، چایا میت سجاد سکینہ دا، ایئں لکھیا ہے قول علماواں، پئیاں گھس کڑیاں دے، پئیاں گھس رسیاں دے۔